عجيب دم شراين دم نوا شي خوراك بي وربشو يعني نوا كيتيني خوي كان بي جندل شمل سفينة بخوراك دم المنوا هذا يو خبر وش صحة مندول نبر بصدجا خرابو نهي نوا او نہ ڈاکٹر نہ اسپتال نہ انجیکشن دملا قرب دم شفا خانہ وا میدان جنگ بکی دگی گپگی گا نہ مشین نہ ٹوپک نہ توپ خانہ وا او نہ نکلنے سٹاون نہ رسیدو او يغضو بانك لكي معانو نبنوال خكب رب جولي دادو مخامتا يوورو كدو غلقي بكار خانوا او دولتنا ومحبت دخل كلياتو درشيا وصداقت بدوستانوال پیغلی وی خدا ٹیڑی فیشن نو پسادا لباس کے خوخ پخت نوان آو چھ بناوی و دید دبلار دکورا یو سر خمی چن حسب ایدر نوان کبا اگی کبا تگی و پکور کی دخاون سر خوشال ارتی نوان او لس کافر یو مسلمان وربان دے برو لس کافر یو مسلمان وربان دے برو برقداد اسلام نخن خانوائے شو مسلم بدل بچ من شو رکڑ بل بلو مست نظاری دی ہر طرف دا گلو شو موسم بدل پچھ من شور کڑو بل بلو مست نظاری دی ہر طرف دگلو ناستو پکا پکی متولی بچی بوٹان پری وطل خدیت پسج دا ہاں جوڑ شوی خدایان پری وطل کانی دا بنگلول دا کسرا دا ایران پریوتل کور دا الہی دا خوشالے رقص کولو کور دا الہی دا خوشالے رقص